السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فأحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعله لنا لقاء مباركا. الله سبحانه وتعالى بما مسكن جمران لو الله سبحانه وتعالى وفقون بتكبروا بسو مسكيلوست بزينيو في مدينة أدامة في مسجد السلام ليلة السبت 29 من شهر جماد الآخرة لعام 1447 كوندموچه قال متاوس الله سبحانه وتعالى سلاسباسبن الحمد لله بيه اجمرالو متاوسو ሁሌ የሚያስፈልገን ነገር ነው። ለምን ሰው ይደክማል፣ ኢማኑ ሊደክምበት ይችላል፣ ይዘናጋል። ከዚህ ደግሞ እንደደነ ፕሮግራም ተዘጋጅቶ መተዋወሱ ጥሩ ነገር ነው የሚሆነው ማለት ነው። ዛሬ ይዤላችሁ የመጣሁት ርዕስ በጣም ሁላችንን የምንፈልገው የሆነ ርዕስ ነው። على وهو التمسك بالسنة النبوية عليه الصلاة والسلام. يا رسولنا عليه الصلاة والسلام من سنان أطبقوا مياز ملون قدين مسلم اسمنا هايموتن عند تكتلوا كسومي فلقوا عندنا ونقر دين الإسلام يستمرون نقر مسراتون بتلي رسولنا عليه الصلاة والسلام سناتشون ፈለጋቸውን መከተል አለበት። ያን የሚያደርግ ከሆነ በህይወት ዘመኑ ላይ ስኬታማ ይሆናል፣ በዚህኛው አዱኛ ላይ ወከዛሊከ አኺራ ላይ ደግሞ ጀነትን ያገኛል። ለምን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መከተል ሲባል ፈለጋቸውን ሱናቸውን መያዝ ሲባል በሁሉም ነገር ላይ ነው። በዒባዳም በአዳብም በአኽላቅም በሙዓመላም በሁሉም ነገር ላይ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ፈለግን መከተል። ለዚህም አላህ ሱብሓነሁ ወተዓላ የተከበረው ቁርአኑ ላይ እኛን ሲያስታውስ ይላል لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. الله سبحانه وتعالى እንደዚህ ይላል፣ በርግጥ በመልእክተኛችሁ ውስጥ አይ በረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ላይ ኡስወቱን ሐሰና ጥሩ ምሳሌ ተደርጎላቸዋል። ጥሩ ምሳሌ ተደርጎላቸዋል፣ እነሱን ተከተሉ ነው። ይሄ ለማን ነው? አላህ ሱብሓነሁ ወተዓላ ከሱ ጋር አገናኛለሁ ብሎ ያመነ ሰው፣ የሚከጀል ሰው፣ እንደዛውም ደግሞ በአኺራም ያመነ ሰው ነው። ለዚህ ነው الإمام ابن كثير رحمه الله رحمة واسعة بكتاب تفسير لاي تفسير القرآن العظيم لاي يشين القرآن آية لقد كان لكم في رسول الله أسوة حسنة يمنون كامت أبوها من آله. هذه الآية أصل كبير في التأسي برسول الله صلى الله عليه وآله وسلم في أقواله وأفعاله وأحواله. يشي قرآن آيات يشي قرآن آية أي لقد كان لكم في رسول الله أسوة حسنة يميلوا مسرتنا فلك هنا مسرتنا بمن يرسول عليه الصلاة والسلام من قدن فرقاتنا أتبقوا مكتل بمن لاي نققراتنا لاي تكباراتنا لاي وكذلك هنيتاتنا لاي أي بمعنى يرسول عليه الصلاة والسلام السنة مكتل سبال فهلهم የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሁኔታ ላይ ነው ማለት ነው። ለምን
አንድ ሰው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መንገድን ሱናቸውን ፈለጋቸውን መከተሉ ትክክለኛ መንገድን ይመራል። ትክክለኛን መንገድን الصراط المستقيم ይዞ ነው የሚኖረው። كما قال الله جل وعلا وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله. الله سبحانه وتعالى ለመልእክተኛው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እንደዚህ ይላቸዋል፣ አንተ የኔ መልእክተኛ ወይ وإنك أنت لتهدي تمرال ورث إلى صراط المستقيم كتال من قري الله سبحانه وتعالى من قري هنا يا صراط الله يا الله من قري هنا يا من قد كل صلاة سن سجد كل مقرات بهل مركع على مامدات بنيارة قديتا يميهون الصورة كما قال النبي عليه الصلاة والسلام لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب متفق عليه. يسوي صلاة يللتم سجل ما يبالم فاتحا كالقرى بس تقرأ يا الله حميتني عليه الصلاة والسلام ترى بالذنيا فاتحة لي كل بتمشوا بكروس أسرى سبات جزين دقاق ما متقرأوا فاتحة فالزالي من ترى اهدنا الصراط المستقيم ترى جيتاوي ትክክለኛ መንገድ ምራን እያልክ አላህን ትለምናለህ። ትክክለኛ መንገድ ምራን ብሎ መጠየቅ አላህን መለመን የተፈለገበት አማኝ ከሆንክ አይ ثبتኒ በዛ ትክክለኛ መንገድ ላይ አጽናኝ ማለት ነው። በዛ ትክክለኛ መንገድ ላይ አጽናኝ ማለት ኢዘን ያ መንገድ በቀን በትንሹ 17 ጊዜ ደጋግመ ምትቀራዩ ምትለምነው ያለው ዱዓ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ህዝቦቻቸውን ሰዎችን ወረዛ መንገድ ነው የሚመሩት የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ማለት ነው። ከዛ ቋያ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ፈለግን ሱናቸውን መከተል በእኛ ላይ ግዴታ ነው። እዚህ ጋር ሱና ሲባል የተለያየ ማዕናን ይሰጠዋል። ዋነኛው ትልቁ ጠቅለል ያለ የሱና ነው أي رسول عليه الصلاة والسلام هوت مالت بمعنى كما قال الإمام البربهاري رحمه الله تعالى في بداية كتابه شرح السنة قال فاعلم أن الإسلام هو السنة والسنة هي الإسلام هو قال اسمنا همون ستة يتفلق بالسنة لرسول عليه الصلاة والسلام فلقنا عند سو اسمنا نكتر له قال اسمنا كرسول عليه الصلاة والسلام سنة نتلو من ما يتأشر اسلام سبال يا رسول عليه الصلاة والسلام سنة شوف لقاتشو من قداتشو مالك سنة رقم سبال هو الإسلام تذكرني من قد اسمنا يمبالون الذين الناس من نار سنة يملو تخلي على قدين قديتا لهون ميشلال شرط لهون ميشلال أركان لهونم يشلال مستحب لهونم يشلال باتكالي يا رسول عليه الصلاة والسلام منقل ميازن يتفلق الذين الله ميتني عليه الصلاة والسلام بحديثات شلي عند ذيلنا الحديث الذي أخرجه الإمام البخاري ومسلم من حديث أبو هريرة رضي الله تعالى عنه من أطاعني فقد أطاع الله ومن عصاني فقد عصى الله. قال يا الله ميتني عليه الصلاة والسلام ينين فلقن ينين منقرن ينين سنان يتكتل سو فقد أطاع الله يا الله سبحانه وتعالى أنستون الله قرأ عليه من نبراله لقد كان لكم في رسول الله أسوة حسنة كذا منارو ومن عصاني ينين فلقن ينين منقرن سنان دقمو ألكتلم ألزم بلو يا فنقد سو دقمو فقد عصى الله إيه يا الله سبحانه وتعالى تزازن تصوال إذن يا رسول سنة سبال اسم النانو لمن رسول عليه الصلاة والسلام الله سبحانه وتعالى بساتش لي ورد وحي القرآن الكريم الفرقان
القرآن العظيم رسول عليه الصلاة والسلام بحديثاتቸው በሱናቸው ይህን ቁርአንን የሚያብራሩት ሙጅመል የሆነውን በተፍሲር ይነግሩሃል ዓም የሆነውን ኻስ ሊያረጉት ይችላሉ ሱና የተፈለገው ይሄ ነው بلا حديثاتቸው الحديث الذي في السنن هو حديث صحيح حديث عرباد بن سارية رضي الله تعالى عنه يقول النبي عليه الصلاة والسلام عليكم بسنتي وسنة خلفاء الراشدين المهديين تمسكوا بها وعدوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور بذي حديث يعني أحمد عليه الصلاة والسلام يستوسنا يمكرنا أدريننا عليكم بسنتي يني سنان يني فلقن مكة أدريون باشر يا الله أحمد عليه الصلاة والسلام إيه بشار الله وسنة الخلفاء الراشدين ينزي دقاق عرات خليفوج أبا بكر وعمر وعثمان وعلي ينسون فرق تكتلوا أدريون باشر يا الله أحمد عليه الصلاة والسلام تمسكوا بها أطبقاتوا يا من كان تكتلوا نقروا ونفيت سوج كرسول عليه الصلاة والسلام سنة يملكوا بتنيتا يمتا يا رسول عليه الصلاة والسلام سنة عندها تكتل يتلاقي أدادس مد نقروش اللي أمتون لك يتشلالو الذي منالو تمسكوا بها وعدوا عليها بالنواجذ يعني أطبقاتو يازو كذا مرفوركم بترساتو يا النقر أنك كرقاتو أطبقاتو يازو يا الله حمدتني عليه الصلاة والسلام لمن إن يأكل يا رسول عليه الصلاة والسلام فلقن سنتون عند تكتل لما أدرك يميتوا سووش سلالون كذا منالو وإياكم ومحدثات الأمور أستنك كاتشوالو عند تسروا عند تفصموا بكانوا سيتفتر عادس متى نقرنا الله حمدتني عليه الصلاة والسلام إيه محدثات البدعة كرسول عليه الصلاة والسلام بوهالا يمتى رسول يالتناقرت رسول يالسرت رسول يالعززت يهونا بجيجو سيتفتر بدعة نقروش دقمو راقوا أستنققاتشو يا الله حمدتني عليه الصلاة والسلام يقول التابع الجليل الزهري رحمه الله تعالى بإسناد صحيح كما أخرج ذلك الدارمي في سننه قال كان من مضى من علمائنا يقولون الاعتسام بالسنة نجاة الزهري من التابعين ميلاد كان من مضى كان يتألفوا السووج من علمائنا كعلماء تشاتشن المراد بهم الصحابة يتفلق بالصحابة وشلاتشو تابعي من مضى كارك يتفلقبت من انه صحابوچن كان ينبروا علماء الصحابة يقولون نبر الاعتصام بالسنة نجاة يا رسول عليه الصلاة والسلام السنان أطبقوا مياز مدانيا من جنوان ويقول عبد الله بن عطاء رحمه الله تعالى كما أخذ ذلك ابن عيم في الحلية من لزم نفسه آداب السنة غمر الله قلبه بنور المعرفة ولا مقام أشرف من متابعة الحبيب في أوامره وأفعاله وأخلاقه والتأدب بآدابه قولا وفعلا يقول هذا العالم أحمد بن عطاء من باله من لزم نفسه نفس ندبكو يتكتل سو بمن آداب السنة يرسون عليه الصلاة والسلام السنة بمكة نفس يتقطع سو غمر الله قلبه بنور المعرفة الله سبحانه وتعالى قلب يمول اللتان يشفن اللتان
بمن بماوك برهان ولا مقام بوتا يلم أشرف تلك بوتا من متابعة الحبيب يا رسول عليه الصلاة والسلام مكتل إين يمياكل للا نقر يلم بمن لا متكتلوا بتزازو لاي بسراوچ لاي بسنا مقبارو لاي بآدابو لاي استاچو ياسكمت آدابوچن بمكتل لاي بنققرم بتكبارم هذا قوية يا رسول عليه الصلاة والسلام سنان مكتل فلقاتون يزو منور إيه من يستهل الله سبحانه وتعالى يؤكتن برهانا قلبك لا يدرك الله الله سبحانه وتعالى تلك درجا يستهل ويقول الإمام الأوزاعي إمام أهل السنة في زمانه في الشام اصبر نفسك على السنة وقف حيث وقف القوم وقل بما قالوا وكف عما كفوا عنه واسلك سبيل سلفك الصالح فإنه يسعك ما وسعهم. الإمام الأوزاعي رحمه الله تعالى الذيلان اصبر نفسك على السنة سنة مكة اللاي نفسك أثبات سنة مكة اللاي لنفسك ما استمر لبك بسنة لي صبرا تجسن على الجلال وقف حيث وقف القوم النذا صحابوك يقوم ببوت عليكم من دا تجمر كالنسور من جاكر من دا تقين وقل بما قالوا الناس يالوت النقر تناقن دا تجمر عبدش نقرا وكف أما كفوا عنه الناس راساتهم يقطبوت النقر أنتم تقطب وقل بما قالوا لمن سبال ينسوا منقرن يسلفوش منقر مكتل فإنه يسعك ما وسع الناس يبقاتشو نقر لانتم يبقاها الناس يسروت النقر مسرات دينكن متابلاش ህይወትክን የምታበላሽ ነገር ስለሆነ ነው ይሄ ሁሉ ያነሳናቸው ንሱሶች የረሱል አለይሂ ሰላቱ ወሰላምን ሱናን እንድንከተል የሚያደርገን ነገር በሁሉም ነገር ላይ يقول الإمام عمر بن عبد العزيز رحمه الله تعالى كما أخذ ذلك أبو داود وكذلك الشاطبي في كتاب الاعتصام عليك بلزوم السنة فإن السنة إنما سنها من قد عرف ما في خلافها من الخطأ والزلل وارضع لنفسك بما رضي به القوم فإنهم على علم وقفوا أو سوج سنة نجر سبال نجروشن يماغرات نجر يتايبنا قدام لزائر ሱና የሚባለው ህይወት ነው ሱና የሚባለው ቀደም እንዳልኳችሁም እስልምና ነው እስቲ የዚህኛን ኢማም ንግግር ቆም ብለን እንየው ሚላል عليك بلزوم السنة የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አጥብቀ መያዝ ባንተ ላይ ይሁንብክ ለምን فإن السنة سنة إنما سنها من قد يدرجات من قد عرف ما خلافها من الخدع والزلل سنة من قد يدرجوا يمياكي هنا أكلنا هو الرسول عليه الصلاة والسلام يزدانيون تقاراني هنا قداي ستتنا كتيكلنا من قد موتان تقاراني ونقر يمياكي هنا أكلنهين سنة من قد يدرجوا ለራስ ደግሞ ሁደደው ምረጥ ያ አካል የመረጠውን ነገር ለምን እነሱ በዕልም ላይ በእውቀት ላይ ሆኖ ስለተከተሉና ስለቆሙ ይህ ሁሉ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱና መከተል ትልቅ የሆነ ፈድል አለው ማለት ነው ለምን ሌላ ንግግር እንጨምር የኢማም ኢብኑ ሒባን رحمه الله تعالى كما ذكر ذلك في صحيح ابن حبان في مقدمة قال وإن من لزوم السنة تمام السلامة وجماع الكرامة
من لزمها عاصم ومن خالفها ندم في كتابه الصحيح المعروف بالإحسان من هذا يا رسول عليه الصلاة والسلام سنان تكتلوا منور تكتلوا مهيد تمام السلامة سويو مولو يهون السلام ياكي وجماع الكرامة كبرا مولو كبرا يمياكين يبتن من لزمها يا رسول عليه الصلاة والسلام سنان يتكتل سو عاصم جيدنا كفتنا كمكرا كشجر ومن خالفها يا رسول عليه الصلاة والسلام سنان دقم يتكارن سو ندم يكوجر اي والله يا رسول عليه الصلاة والسلام سنان مكة دستنيا يدرقها كمكرا كفتنا كشجر اندتوت يدرقها على برزا يا رسول عليه الصلاة والسلام سنان ما تكتل كهون تبتلى بالبدعة ببدعة تفتنا لذي هو اللي بدعة يمي بذابة كباب ليش الناس للأفضل كما شركنا خرافات بذابة كبابي شرك كبزا ذا كبابي لي توحيد سلة أفضل ناس لك الناس يقول التابع الجليل عبد الله بن منازل كما ذكر ذلك الشاطبي في الاعتصام لم يبتلى أحد بتضييع السنن إلا يوشك أن يبتلى بالبدع يونس سوج يرسون عليه الصلاة والسلام سنان إيتو إيراقوا يمهروا كهانا الله يفتنا شربا ببدعة لمن يسنى تكاراني بدعان سوي سنة ما يسربت ما ينوربت ما يهيدبت كهانا بدعان مكتر بدعة على منوره بدعة ደግሞ ከሰራ ከኖረበት አዱኛውንም ያበላሻል ስራውም ያበላሻል يوم القيامة يا رسول عليه الصلاة والسلام حوض አያገኝም ይህ በብዙ ሐዲስ የመጣ ከዚያ ቆይ ሚላል አንድ ሰው የረሱል عليه الصلاة والسلام ሱናን አይተውም كرسول عليه الصلاة والسلام سنان عيركم ببدع بفتن انج عند قلال مثال انقراችሁ ሁላችንም እናደርገው ሱናንተን بدعን መንፈጽም ብዙ መስኪን ላይ ይታያል ከሰላት በኋላ በጀማዓ ዱዓ ማድረግ ኢማሙ ያደርጋል ማእሙም ይቀበላል እዚህ መስኪን ላይ የለም አልহামዱሊላህ በዚህ መልኩ በጀማዓ ሁሌ ዱዓ ማለት بدع ነው ለምን بدعة ሆነ ዱዓ ሳደርክ እኮ አይደለም ዱዓ ያደረክበት መንገድ ትክክል ስላልሆነ አላህ የሚቀጣክ አላህ የሚጠይቅክ ያደረክበትን መንገድ ስለሆነ እንጂ ዱዓ ሁሉ የተወደደ ነው ግን ሰዎች እኮ ትክክለኛ የረሱል عليه الصلاة والسلام ሱና ቢከተሉ እዚህ بدعው ሳይወርቁ ምን ሱናው تحيات كالك بوهالا صلاتنا سلام كاوررك بوهالا سلامتان كمالت بفيت كعرات نجر الله نتبكه كلمنك بوهالا كذا بوهالا يمين لمن دعاء تقبينت ያለበት ቦታ ሰዓቱ ሰዎች ያን ቦታ አያደርጉም ኢማሙ ይቸክላል ማሙ ይቸክላል ለምን ያቺን ቢድዓ በጀማዓ አሚን ለማለት አንድ ሱናም በመጣስ ሁለተኛ እዛው ቦታ ላይ ከሰላት በኋላ አዝካሮች አሉ አወን ተقول الله اكبر ሱና ይሄ ነው አስለ ሶስት ጊዜ الله اكبر ትላለህ السلام عليكم قال بوهالا يقول حديث في صحيح البخاري يقول ابن عباس كنا نعرف انقضاء صلاة رسول الله صلى الله عليه وسلم بالتكبير الحديث عن لبته رسول عليه الصلاة والسلام صلاتاቸውን መጨረሻቸውን ምናቀው كسابا تكبيرات سنون كتكبير ومثلال استغفر الله استغفر الله استغفر الله كذا اللهم انت السلام ومنك السلام تبارك يا ذا الجلال والإكرام اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك لا إله إلا الله
وحده لا شريك له له الملك وله الحمد إياك مجرش أذكاروች እንትላል يا جماعة ይሄ እኮ ትልቅ የሆነ ዱዓ ነው አንደኛ ሱናን ተከትላል የረሱል አለይሂ ሰላም ፈለግን ተከትላል ቦታው ላይ ከዛ በኋላ ሱብሃንአላህ 33 ጊዜ አልহামዱሊላህ 33 ጊዜ አላሁ አክበር 33 ጊዜ ከዛ አንድ ለመምላት ምን ትላለህ لا إله إلا الله وحده لا شريك له له الملك والحمد على كل شيء متو تمولاል ከዛስ آية الكرسي تقرأ سورة الإخلاص الفلق سورة الناس تقرأ ይሄ እነዚህ አዝካሮች ራሱ ያ ጀማዓ ሁላችንም ማዕናው ቁጭ ብለን ማወቅ ያለብን የሆነ አዝካሮች ናቸው ከሰላት በኋላ የምትለው ወንጀል ሁሉ የሚራገፍልክ ሰዎች ይሄን ነገር ሁሉ እርግፍ አድርጎ ይተውና ሰላት እንዳለቀ ኢማሙ ይጠብቃሉ ዱዓ በጀማዓ ለማድረግ ግን እነሱ ቢድዓ እየሰሩ እንደሆነ ይዘናጋል ጃቋያ ሱናን መከተል ያድነሃል ሱናን ደግሞ የምትተውከውን አላህ ይፈትናል ቢድዓ ነገርን ለመስራት ወይ ደግሞ እንድትወርቅ ያደርጋል አሁን እኛ ስለ ሱና ስናወራ የማወራው ሱና አይ ሙስተሐብ ነዋፊል ተብሎ የሚታወቁ ነው አሁን ሱና የሚለው ቅድም መጀመሪያ ላይ ሱና የሚለው ሙሉ ነው ብያለሁ አኺራ መዛው ሲገባ ዋጅብም ሁሉም ነገር ዛው ሲገባ አሁን እኔ ግን ማወራው የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሙስተሐብ የሆኑ ሱናዎች መከተል ያለው ደረጃ ምንድነው የሚሰጥከም ምንድነው የሚለው ነገር ቆም ብለን ማየት እፈልጋለሁ አይ ሙስተሐብ ሲባል ባንተ ላይ ግዴታ ያልሆኑ ማለት ነው ለምሳሌ ከግዴታ ሰላት ውጪ ያሉ የሱና ሰላቶች አሉ ነዋፊሎች አዝካሮች አሉ የሱና ጾሞች አሉ እነዚህ ዒባዶች አሉ ያን መስራትህ የሚሰጥህ ጥቅም ምንድነው የሚሰጥህ ጥቅም ምንድነው يقول الله جل وعلا في حديث القدسي الحديث الذي أخرجه الإمام البخاري من عادى لي وليا فقد آذنته بالحرب وما تقرب إلي عبدي أحب إلي مما افترضته عليه وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه الحديث الله سبحانه وتعالى بذي حديث القدس عند الذيلان من عادى لي وليا يني وداجا ثلاث يدرجسو يني وداجا يتواجسو فقد آذنته بالحرب إيسو يلواجا إيسو يفل في اللقم تنسجى إلى الله سبحانه وتعالى ولا يسيب يتفلقبت ثلاث سيسجد نسألنا سيطبق خرافات المسرى يسو حق المبالا سيتين المدفر إيار اللهم ولي المبا إيما ولي رباك إيمان ولي إيه شيطان ولي أما ولي تباري الله ولي أولياء الرحمن النزاء الله سبحانه وتعالى قرآن الله يتكثى يسوجنات الذين آمنوا وكانوا يتقون النزاء بع الله أمنوا الله نيفر سوجنات ما أنهم أمان يهون سو بع الله أمنوا يا الله أن توحيد هيزو الله لم يفرقونا بإيمان لك إيه سوي ولي يبالا ولي سنة بالا يلمنا لا يلمنا يسكر اللتان أي سكر اللتان ليكسي فنقال أي فنق رزق ستار أي ستكر رزق ميستك آفية ميستك الله سبحانه وتعالى بيتشا رسول عليه الصلاة والسلام سيد بني آدم يهونت من إمام الأولياء ناشي الله حمدتني عليه السلام ومع ذلك لا ندعوه ولا نستغيث به كما كراكني بشكل كذا رسول الله نتدرى رسول الله لمنم يمن لمن ما ننو الله سبحانه وتعالى بالتالي كما قال النبي عليه الصلاة والسلام في حديثه الذي رواه أصحاب السنة وهو حديث صحيح حديث ابن عباس يا غلام إني أعلمك كلمات فقال فيه وإذا سألت فاسأل الله كلامك الله سبحانه وتعالى من بالتالي ما هل شيء ولا يمبار يا الله وداجه من الله يني وداجن يتواقاسوا أني واقوان له وما تقرب إلي عبدي
ባሪያዬ ወደኔ የሚቃረብ ከሆነ ወደኔ አይቃረም በጣም እወደዋለሁ ያን ባሪያ እኔ ግዴታ ባደረኩበት ነገር ወደኔ የሚቃረብ ከሆነ بمعنى 5 ሰላቶችን በአግባቡ መስገድክ ግዴታ ይሆናል የረመዳን ወርም በአግባቡ ጠብቀ መጾምክ የእናትና የአባትን ሐቅን መጠበቅህ የልጆችህን ሐቅን መጠበቅህ የሚስትህን ሐቅን መጠበቅህ ሀብት ካለክ ዘካን በአግባቡ መስጠት ይሄ ግዴታ ነገሮች ናቸው በእነዚህ ግዴታ ነገሮች ምሰራ ከሆነ አላህ Subhanahu Wa Ta'ala በጣም ይወዳል ግዴታ ነገር ስለሰራክ ከዛ ምን አለ وما يزال عبدي يتقرب الي بالنوافل حتى احبه ተጨማሪ ደግሞ ባሪያው እኔ ግዴታ ያላደረኩበትን ነዋፊሎችን ሱና ነገሮችን ያን ስራዎችን አይሰራም ወደኔ አይቀርብም حتى احبه እስከወደው ድረስ ሐዲስ ከመጨረሻው كودركت أكون له السمع الذي يسمع به وبصره الذي يبصر به ويده الذي يبطش بها أو يد الذي يعطي بها كذابوا حالا جوره لتال ملكام نقر الدامتال عينه لتال ملكام نقر آية اجوه لتال ملكام نقر ينكالا الحديث سنان يا رسول عليه الصلاة والسلام سنان مكتل إيه انتلك نقر يعلهن وديتان يا متى لهن إذن إيه مقبيا يقول يمجمرا لمثالي لليتن قوم مسكدك سنة كقديتا صلاة بوحالا قبلية اللون مسكد بعدية اللون مسكدك يسنة صوم حموسنا سنيون مصومك أيام البيض مصومك النبي عبارة مسراتك مرة متاقينيو فايدة من دلو يميلون نقر السنية يمجمرا يا الله سبحانه وتعالى وديتان متاقينيو أون حديث أسالفنا حديث لك عند سو سنان بمسراته يا الله سبحانه وتعالى وديتان ياقينيو كما قال الله جل وعلا في حديث القدسي وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه بارعو ወደኔ የሚቃረብ ከሆነ ወይንም ከመቃረብ ከመስራት አይቆጠብም ነዋፊል ስራዎችን ሱና የሆኑ ዒባዶችን حتى احب እስከወዶ ድረስ ኢዘን እነዚህ ሱና ዒባዶችን በመስራትክ የአላህን Subhanahu Wa Ta'ala ውዴታን ታገኛለህ ሱብሃንአላህ يا جماعة كما قال الإمام القيم رحمه الله تعالى ليس الأمر أن تحب ولكن الأمر أن تحب تلقونك أنت مورنك إلا أنت كمتود الكون تلقونك كلهم سو ودي الله إلى كلهم سو الله ودي الله إلى ذن تلقونك الله وديك يسال ودرك من نجر ما يتعلق بكراس دني وتكلا يا الله ودي تعلم ما يدكمو عندنا منجد يا رسول عليه الصلاة والسلام فلقاته سنة مكتل يساچون سنة متكتل قونا يا الله سبحانه وتعالى وديتان تاغنيا باريو يا الله وديتا دغمو كاغنيا الله كሁሉም ነገር ይጠብቃል كሁሉም ነገር الله يطبقه بلا حديث أبو هريرة رضي الله تعالى في الصحيحين أيضا أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال إذا أحب الله العبد أدم سين حديث سبحان الله يميقرم حديث يميقرم فلما أدامته قال صلى الله عليه وآله وسلم إذا أحب الله العبد نادى جبريل إن الله يحب فلانا فأحبه فيحبه جبريل فينادي جبريل في أهل السماء إن الله يحب فلانا فأحبوه فيحب أهل السماء ثم يوضع له القبول في الأرض سبحان الله يا الله وديتها مانيت يميتها تلك درجانا يعني دقمو لمانيت يا رسول عليه الصلاة والسلام سنة مكة المسرات الله سبحانه وتعالى يتارى السماء ليه يتارى صالك سماء بلينا فوق العرش
إن الله إذا أحب الله العبد الله سبحانه وتعالى باران كودده نادى جبريل يتروى عند جبريل وي أني أكري ورجوان ولدو يلوان جبريل ينبارن يودوان كذا جبريل سماوس كانوا ملاكوچن يتراچوان الله سبحانه وتعالى أكري ودوتال ولدوت يلاچوان سما ያሉ ሰዎች ሁሉ أي من الملائكة يودوتال كذا فيوضع له القبول في الأرض الذين بارع الله سبحانه وتعالى ያደርግለታል ተቀባይነትን ምድር ላይ ሰማይ ላይ ያለው አካል ከወደደው ባሪያው በዛ አጋጣሚ ምድር ላይ ሰዎች ይወዱታል ተቀባይነትን ያገኛል ምድር ላይ ይሄ በጣም ደስ የሚል ነገር ነው ይሄን ለማግኘት ግዴታ ሀብታም ሆነ ብር መበተን አይደለም ካንተ የሚጠበቅ ግዴታ ባለስልጣን ሆነም ካንተ የሚጠበቅ ግዴታ ዓሊም ሆነክ ብቻ አይደለም ካንተ የሚጠበቅ ወይ ደግሞ የተለያዩ ሸሪካን ድርጅቶችን ብርን ሰብስበ ሰዎችን ማገዝ አይደለም ካንተ የሚጠበቅ ያ ጀማዓ ካንተ የሚጠበቅ ትናንሽ ነገሮችን ሰርተ ትልቅ ነገር ማግኘት ይሄ ነገር ብር ባይኖርክም ደሃ ብትሆንም ተራሶ ብትሆንም መስራት ምቸው ነገር ነው የረሱል አለይሂ ሰላም ሱና መከተል ግን ያን በማድረግክ ምን ታገኛለህ የአላህ ውዴታ ታገኛለህ ጅብሪል ይወዳል መላእክቶች ይወዱሃል ምድር ላይ ያንተ ውዴታ ይቀመጥልሃል ምድር ላይ ያለው አካል ሁሉም የኢንስ ወልጂኒ من الشجر والحجر يودها إما ما ذكرنا يا رسول عليه الصلاة والسلام من سنة بمكة لبتة يا جماعة دين الإسلام قال له هنا هيمانوت لمي كبدا يدنا قل كانت يفلقوا إخلاص ولتنيا متابعة أيه أهون يسو يقول أجر يا الله وديتا يمياك يجب من دنا نوافل هون تكبر بمسراتون أي نوافل هون نقول بمسراتون الذي بوزنا نقول متكث الشارع تنشر عن سرته كلكن أجري متاكين بوصرا لزي الإسلام اسمع مرحبا إيه مجمروا فضلنا ثانيا يا رسول عليه الصلاة والسلام سنان مكة لك مسراتك يتودروا تكباروتشن إيه يوم القيامة وإنما الدنيا ليس الراكو السراء قديت يوم صلاة قديت يوم عبادة بونا قاتل كتك النسبك يمسر السنة نقر يا النقر يمول الله يا النقر يشفن الله بحديث اندمتاو حديث تميم الداري في رواية ابن ماجه وحديث أبو هريرة في سنن الترمذي والنسائي وأبو داود وغيره هو حديث صحيح صححه الشيخ الألباني في السلسلة الصحيحة يقول النبي عليه الصلاة والسلام أول ما يحاسب به العبد يوم القيامة صلاته فإن كان أتمها كتبت له تامة وإن لم يكن أتمها قال الله لملائكته انظروا هل تجدون لعبدي ما من تطوع فتكملون بها فريدته باريو كعبادة سراو جست كتوحيد بحالة مجمرة عرض المحشر لي يوم القيامة يمتساسبوا نقر يمتيقوا نقر صلاة نور الله حميتني عليه الصلاة والسلام صلاة نور فإن كان أتمها قديتا صلاة وچن بأقباب شروط أركان واجبات وچن موتو كسجد بذامنو كسجد مولو أدرقو الله سبحانه وتعالى مولو أدرقو يصفلت نقرقن وإن لم يكن أتمها صلاة قديتا صلاة قدر كان لبت يا قدروا نقر كان لك الله سبحانه وتعالى ملائكة ميلان انظروا هل تجدون لعبدي
من تطوع تملكتوا እንደው ከግዴታ ሰላት ውጪ የሰገዱ ሱና ሰላት አለ ቤቱ ቆሞ ሰግዷል የፈጅር ሱናን ቀብልያን ሰግዷል የዙህን ቀብልያ ባዕድያን ሰግዷል የመግሪብ ባዕድያ ሰግዷል የሻዓን ባዕድያ ሰግዷል ዱሃ ሰላትን ሰግዷል ተመልከቱስ ያን የሱና ሰላት ካለው የጎደለው ግዴታ ዒባዳ ከዚህ መጣና ይሞላል ግን ያን ካይሎስ ሰላቱ ጉዘት የሚጻፍበት وكذلك الزكاه ግዴታ ዘካ አለበት ሀብት ያለው ሰውየው ግዴታ ዘካ ይታየው መልቂያም ግዴታ ዘካቱ ላይ ጉድለት ካለበት እሺ ሱና ሙስተሐብ ተጠው የሆነ ሰደቃ ላይ ሰጠው ተመልከቱለት ይባላል ከዛ ምን አላህ መተኛ عليه ثم تؤخذ الاعمال على حسب ذلك ከዛ በመቀጠል የቀሩ ሰዎች እንደዛ ይታያሉ መሐል ሻሂድ ሁለተኛው የረሱል አለይሂ ሰላም ሱናን መፈጸምክ አላህ ግዴታ ያደረገብህ ዒባሮችን ካጎደልክ በዛ እንዲሞላልክ ይደረግልሃል በዛ እንዲሞላልክ ይደረግልሃል ሶስተኛው أي من فوائد لزوم سنة النبي عليه الصلاة والسلام النوافل والمستحبات يتودروا يرسول عليه الصلاة والسلام سنة أون زغا قوم بيه مورث فلقوا ነገር አለ ሱና ስንል يا جماعه አንዳንድ ፍጽምን ማሳደግ ሱና ብሎ ነው የሚያስበው ሱሬ ማሳጠው ሱና ብሎ ነው የሚያስበው አይደለም ሱሬ ማሳጠው ሱና አይደለም ምንድን ነው ታዲያ ቢድዓ ምራ ግዴታ ነው ሱና አይደለም ይሄ ግዴታ አይ ሱና ይፈልግበት የረሱላህ ሱናን ፈለግን ባጠቃላይ ከሆነ نعم ግን ግዴታ ነው ማለት ግዴታ ማለት ከሰራከው አጅር የምታገኝበት ካልሰራውስ የምትቀጣበት ነገር ማለት እኛ የምናወራው የትኛው ሱና ነው ሙስተሐብ ነው በመስራትክ ትላልቅ አጅር የምታገኝ ባለመስራትስ የማትቀጣበት ማለት ነው ሰው እንዳይቀላቀልባችሁ ሲም ማሳደግ ግዴታ ነው ወጣት ነው ሽማግሌ ላይ ሲም መነካካት حرام ነው ዲኦ ምን አይተላዩ ፊደሎች ማውጣትም حرام ነው ሱሪ ማንጀርጀርም حرام ነው አሁን ተቃራኒ ሆነናል ወንዶች ሱራቸው አስፈለ ሳፊሪን ነው ሴቶች ደግሞ ልብሳቸው ንስፈሳቅ ነው ተቃራኒ እኮ ነው የተፈለገው ስምና ላይ ወንዶች ልብሳቸውን ከፍ አድርጎ እንዲለብሱ ነው ሴቶች ደግሞ ልብሳቸውን እንዲለቁ ነው መሬት ላይ አሁን እናያውስ ሚስቶቻችን እንደሚለብሱት እህቶቻችን ቤት ያሉ ሰው እንዴት የሚለብሱት ወንዶች ልብሳቸው አንጀርጅሮ መሬትን እየጠረጉበት ይሄዳሉ ሌሎችስ ልብሳቸውን ከፍ አድርጎ እንደው ትንሽ ከፍ አድርጎ ተሻሉ ናቸው ይባላል ከዛ ባለደም የባሰም አለ ነዑዙ ቢላህ ሚን ዛሊከ አላህ ይጠብቀን ከደጋ ነበር ማለት ሻይ ዘጋ ሱና ይሁን እንዳይቀላቀልባችሁ እንደምሳሌ ያነሳው እሺ ሶስተኛው من فوائد الالتزام بسنة النبي عليه الصلاة والسلام የለኛው ምሮ ሲባል የረሱል አለይሂ ሰላም ሱናን በመከተልክ ከቢድዓት ተጠበቃለ ቢላስ እንዳትወርቅ ትሆናለህ قدم يسالفنا حديث كلام الزهري في كتاب الاعتصام كما ذكر ذلك الشاطبي وكذلك اللالكائي في كتاب أصول عقيدة أهل السنة والجماعة عليه الاعتصام بالسنة نجاة يرسون عليه السلام سنة ميازة مدانيان تدنان وكذلك قال عبد الله بن منازل رحمه الله تعالى لم يبتلى أحد بتضييع السنن إلا يوشك أن يبتلى بالبدع عند سو يرسون عليه الصلاة والسلام سنان أيتهم مفزمن مسراتا أيتهم بمسكبيت درس اسكي فتن درس ببدع نكر ببدع نكر اسكي فتن درس كذا قوية سنان كيسكس كذي بدعة يراك كلمتين يقول ابن وضاح رحمه الله تعالى في كتاب البدع ما يأتي على الناس من عام إلا أحدثوا فيه بدعة وأماتوا فيه السنة حتى تحيا البدع وتموت السنن سووج قاري متال يونو توسن أمت
ሰዎች አዳዲስ ቢድዓ ነገር የሚፈጽሙ የሚሰሩ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሱናን የሚተው ከዛ በኋላ ምን ይሆናል ቢድዓ ህይወትን ዘርቶ ይታያል ሱና በዚህ ደግሞ ሞቶ ይታያል ይሄ ሁሉ መቼ ነው ሱና ምተው አማ ግን ሱናን የምትከተል ከሆነ ከቢድዓም ትድናለህ ይሄ መስኪን እኮ ድሮ ዳዕዋ ብቻ ያደርግበት ነበር ታውቃላችሁ የዛሬ 17 ዓመት ህፃን እያለሁ 7ኛ ክፍል እየተማርኩ 8ኛ ክፍል እየተማርኩ አሁን ማሻአል መስኪኑ ሰፍተዋል ድሮች እቺ ነበር የምታከለች መንገድ ላይ አሳም ፈርሶኝ ነው እዛ ጋር ነበር መሰለኝ አሁን ሱሪ ከመሄዴ 8ኛ ክፍል 9ኛ ክፍል እየተማርኩኝ አስታውሳለሁ ጁምዓ ከዓስር በኋላ እንመጣ ነበር ወንድማችን እኔ ሙፍቲ ኢልያስ የሚባል ወንድሞች አሁን ግን ማሻአል መስኪኑ ሰፍቶ ጀማዓ ሲበዛ በጣም ደስ ይላል አሁን ትዝ አለኝ ትንሽ መስኪን ነበረች በሳይክል ነበር መጣ ያኔ ታክሲ ራስ መንገዱ ራስ አልተሰራ ሳይክል ከሱ ተበደረ ደሃ ነበር አሁንም ደሃ ነን አላህ ታም ያድርገን አሁን ትዝ አለኝ መስኪኑ አሁን ትዝ አለኝ نعم ማለ ሻሂዱ የረሱል አለይሂ ሰላም ሱና መከተል ከቢድዓ እንድትርቅ ያደርጋል ሌላኛው የረሱል አለይሂ ሰላም ሱናን በመስራትክ ሰዎች እንዲከተሉ በማድረግክ ሰዎች እንዲሰሩ በማስተማርክ ሰው የሰሩትን ስራን ከዛኛው ስራ ላይ አጅር ታገኛለህ ከነሱ ሳይቀንስባቸው يقول النبي عليه الصلاه والسلام في صحيح مسلم من سن في الاسلام سنه حسنه በስምና ላይ መልካም ሱናን መንገድ ያደረገ ሱና የሚረዝጋ መንገድ ነው طريق ነው የሐዲስ ሙናሰባ አለ የመጣበ ሐዲሱ ሙናሰባው ዘካት ላይ ነው ሰዎች ከገጠር መጥቶ አረቢዮች ናቸው ተቸገሩ ተራቡ ልብሳቸው ተቀዳደደ ረሃብ የጎዳቸው ከዛ ረሱል አለይሂ ሰላም ሰደቃ እንዲሰጡ ሰሃቦቻቸውን ቀሰቀሱ ሰሃቦች ትናንሽ ነገር መስጠት ጀመሩ ከዛ በኋላ አንድ ሰሃቢ መጣ ትልቅን ቴምርን ብዙን በትልቅ ዕቃ መጣና ረሱል አለይሂ ሰላም ፊት ለፊት አስቀመጠ ከዛ ረሱል አለይሂ ሰላም ፊት በጣም በራ ደስ አላቸው ከዛ ምን አሉ من سن في الاسلام سنه حسنه እሱ የተመለከቱ የቀሩ ሰሃቦች ሄዶ ከቤታቸው ብዙ ምግብ ማምጣት ጀመሩ ማለት ይሄን እዚህ የተፈለገበት መጀመሪያ ያለውን ስራ ነው እንጂ አዲስ ነገር አለ من سن في الاسلام سنه حسنه ስምና ላይ ሱናን መንገድ ያደረገውን ነገር የሰራ فله اجرها ለዛሱ አጅሩ ይጻፍለታል واجر من عمل بها بعده من غير ان ينقص من اجورهم شيئا የሰራው ብቻ አይደለም አስተምሮ ሰው ደግሞ ከሱ ተምሮ ያን ሱናን የሚሰራ ከሆነ የሚፈጽም ደግሞ ከሆነ እነዛ ከሱ በኋላ የሰሩ ሱና አጅር ይጻፍለታል ለመጀመሪያው አካል ከነዛ ሳይቀንስበት አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም እዚያ ቋያ የረሱል አለይሂ ሰላም ሱናን መከተል ለምሳሌ ዛሬኛ ከሰላት በኋላ የሚባሉ አዝካሮችን አስታወስኳቸው ከሰላት በኋላ የሚባሉ አዝካሮች አሉ የሚቀራ ቁርአን ሱራዎች አሉ ብዬ አስተማርኳቸው እናንተ ደግሞ እንደው አላህ ወፍቋችሁ ብትሰሩበት ለኔ ጻፈልኛል ሳይቀነስባችሁ እናንተ ደግሞ ቤት ሄዳችሁ ለዮቻችሁ የምታስተምሩ ከሆነ ልጆቻችሁ የሚሰሩ ነገር ኢላ እናንተ ብትሞቱም ራሱ ወደ አኺራ ብትሄዱም ልጆቻችሁ ያ ነገር ቢሰሩበት ከሆነ hatta ቀብሩ ሰራሰራች እነዛኛው ስራ አጁ ይጻፍላችሁ እናንተ ከዛኛው ሳይቀነስ ልጅ ደግሞ ኢላ ሰው የሚያስተምር ከሆነ ኢላ يوم القيامه ይሄ ማለት እኛ ምንሰራው መልካም ነገር በዋነኝነት አጅር የሚያገኝ ማን ነው ወረሱሉና አለይሂ ሰላቱ ወሰለም ያነው علمنا አስተምሮና ከኛ ሳይቀደስ ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ያ አጅር ይጻፍላችሁ ኢደን ሱና በመስራት ሰው በማስተዋወስክ አጅሩ እንዲጻፍልክ ያደርጋል አምስተኛው ሱና መከተል ከምታገኘው ፈዳኢሎች ውስጥ ምንድነው አንደኛውና ትልቁ ነገር በተለይ በፊትና ሰዓት
በተለይ በችግር ጊዜ ሰዎች ከሱና በሚርቁበት ዘመን ጊዜ በእንደዚህ አይነት ጊዜ ደግሞ ትልቅ አጅር ይጻፍልሃል كما جاء في حديث صحيح يقول النبي عليه الصلاة والسلام إن من ورائكم أيام الصبر للمتمسك فيهن يومئذ بما أنتم عليه أجر 50 منكم يا الله ملتني عليه الصلاة والسلام من الديار لصحابه تشاچو ነው የሚሉት إن من ورائكم أيام الصبر إنه ከናንተ በኋላ የሰብር ቀናቶች ይመጣሉ ትላልቅ የሆኑ ቀናቶች ሰብርን የሚያስፈልጉበት የሆኑ ቀናቶች በእንደዚህ አይነት ጊዜ للمتمسك فيهن በነዛ ቀናቶች ውስጥ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አጥብቆ የሚይዘው በእነዛ ቀናቶች ውስጥ አጅሩ 50 منكم ከናንተ ከሰሃቦች 50 ሰው ከሚያገኘው አጅር የበለጠ ያገኛል አሉ አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ይሄን በተለይ በፊትና ሰዓት አጥብቆ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አጥብቆ መያዙ የ50 ሰሃቦችን አጅርን ታገኛለህ وكذلك في حديث آخر الذي رواه مسلم في صحيح يقول النبي عليه الصلاة والسلام العبادة في الحرج هجرة إلي بفتنا بطورنت بمكرا بشكر برهاب بالنزي كاناتو جست عند سو أطبقوا عبادة يميسراكو هنا بالنزي رجدي يني سنة أطبقوا يميكتل سوال يمياغنيو أجر كهجرة إلي ورين تسدس هنا بمعنى برسول عليه الصلاة والسلام زمن رسول عليه الصلاة والسلام كمكة تسدو ودا مدينة بهيدو بذكيزي ورنسو هجرة ماذا قديتان تلكم أجرا وكذلك كساتشو بحالا بفتنا بمكرا جيزي يرسول عليه الصلاة والسلام سنة أتبك عبادان يمتاركو هانا والنسو هجرة عندما يدرقوا أجر تاقيني الله يا الله حمل التنيا عليه الصلاة والسلام كذا قائهم تلك يهونا أجر يهم تلك يهونا أجر نونا بتلي يرسول عليه الصلاة والسلام سنة نكتر أهم بوسوي تجنكون يعني إلا من رحم ربي همو غمو چنكو حساو بسوبنا نو ተወዶብኛል ስራ ቀስቅሶብኛል ኮሪደር መጣ ምን መጣ ግብር መጣ يا اخي الا من رحم ربي اغلبه في هم وغم حساب ጭንቁስ ነው ያለው በእንደዚህ አይነት ጊዜ ካንተ የሚጠበቀው ምንድነው ففروا الى الله ولا الله መሸሽ ነው ካንተ የሚጠበቀው በእንደዚህ አይነት ጊዜ አጥብቀህ ዒባዳ ማድረግ ያለብህ አላህን መለመን ያለብህ ሰላት ማብዛት ያለብህ ዚክር ማብዛት ያለብህ ቁርአን መቅራት ማለት በእንደዚህ አይነት ጊዜ ነው ሰዎች ተዘናግቶ በሐሳብ ምናምን ሲሄዱ አንተ ወደ አላህ ሽሽ ወደ አላህ ተመለስ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱና አጥብቀህ ያዝ ለምን ቁጭ ነው ማሰብክ በመጨነቅክ ምጨምረው ነገር ምታመጣው ምቀይረው ነገር ስላሌለ ነው በጭንቅላት ጭንቅ ነው ምታመጣው በሐሳብ ላይ ሐሳብ ነው ምጨምረው በአዘን ላይ አዘን ነው ምጨምረው ግን ቢያንስ ዒባዳ መስራ ከሆነስ ትልቅን አጅር ታገኝበታለህ የ50 ሰሃቦችን ስራ ተግባር አጅር ታገኝበታለህ ወደ ረሱል አለይሂ ሰላም እንደመሰደድ ያለው አጅር ታገኝበታለህ በሐዲስ እንደመጣ በለጀነ ጊዜ በበለጠ ወደ አላህ መመለስ ያለበት ዒባዳን አጥብቀን መያዝና መስራት ያለብን ማለት ይሄ የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን መከተል የሚሰጠን የሆነ ፈዋኢድ ነው አምስት ነው ስንት ተቀስሟል አንደኛው ምንድነው ከኔ ጋር አላችሁ ማለት አንደኛው ምንድነው የተቀስኩት መጠይቅ ወዳለሁ እኔ
የረሱል አለይሂ ሰላቱ ሱናን መከተል የሚሰጥ ጥቅም ምንድነው? አንደኛው የአላህን ሱብሓነሁ ወተዓላ ውዴታ ሑብን ታገኛለህ አላለም? ሁለተኛ ሱናን በመስራት በማብዛትህ ግዴታውን ዒባዳ ፈራኢዶችን የጎደለብክን ይሞላልሃል አላልኩም? ይሄን አላልኩም? ሶስተኛ ሱናን መከተል ከምታገኘው ነገር ከቢድዓ ትርቃለህ። አራተኛ ያን ሱናን በመያዝህ ምታስተምር ከሆነ ያን የሚሰራ አካል የሱ አጅርም ላንተ ይጻፍልሃል ከሱ ሳይቀነስ። አምስተኛው በፈተና በመከራ በችግር ጊዜ ሱና የምትከተል ከሆነ የ50 ሰሃቦችን ስራ አጅር ታገኛለህ። ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሂጅራን ተደረገ ታገኛለህ። አምስት ነው። አንቱም معي ከኔ ጋር ናችሁ? ስድስተኛው من فضائل وثمرات التمسك بسنة النبي عليه الصلاة والسلام ይሄ ደግሞ ትልቁ ነው። ምንም ያረጋክ يحفظك من الافتراق والخصومات والاختلاف والافتراق ከመከፋፈል ከመለያየት ከመጨቃጨቅ ከዚህ ሁሉ ይጠብቅሃል። የሆነ መከራ የሆነ አለመግባባት የሆነ አለመስማማት ከመጣ በዛ ጉዳይ ላይ ሱና ምን አለ ብለህ ጠይቅ። የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አጥብቀህ ያዝ። حديث عرباد بن سارية في السنن رسول عليه الصلاة والسلام من بدأ حديث رجمنا فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا أنه كان يبوها لا أرمي رجم هونو يمي قيسو بزو من لا يتني ملكة لا كذا من فعليكم بسنتي ينين سنة بكاتش يزال الله متني عليه الصلاة والسلام وسنة الخلفاء الراشدين المهدي عدوا عليها بالنواجذ الحديث ما هل شاهدوا سنة يرسول عليه الصلاة والسلام سنة بمكة لك كخلاف كمن لايت كدنا الله مالته. يقول الإمام مالك رحمه الله تعالى كما قال عبد الرحمن بن مهدي رحمه الله تعالى ذكر ذلك الشاطبي في الاعتصام قال سئل مالك بن أنس عن السنة إمام مالك السنة تأيقوا فقال هي ما لا اسم له غير السنة وتلا قوله تعالى وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. إمام مالك سنة من بلو تتأيقوا ما سنة قال السنة من باب إلى اسم يالي اللون إلى مترين اللون يسوع سمي اللون يونا بلو سمي اللون ياقر سمي اللون سنة يبار يا رسول عليه الصلاة والسلام فلقنا قلق إلى اسم مترين سنة اسمري فلك بد يا رسول عليه الصلاة والسلام فلقات شو معرف الكون إلى اسم الله يا كلي شيك يا كلي أولياء يا كلي ياقر يا كلي بلو يبالغر اللون سنة بالتل كذائه القرآن آية نبه وأن هذا صراط مستقيم الله عند الديان إيه يري من قلنا قتال من قل فاتبعوا تكتلت ولا تتبعوا السبل يتلاقي كرنجاف من قلوش اندات تكتلوا يا من كتلات شو لقموا كرنجاف من قلوشن فتذكرا يوم من قل يوضعت على الله سبحانه وتعالى. يقول شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى كما في كتاب الاستقامة والبدعة مقرونة بالفرقة كما أن السنة مقرونة بالجماعة يعني. هو قال أنت بدعانك أدس نقر سيامتا بسلاة بصوم بدعوام بقولهم نقر لي بما نقر لي أدس بدعانك يميامتا قوانا من لا يتم مكفافل يبزالا بدعا كمكفافل كمن لا يلقى تتأمر يمتاشرين. وأما السنة سنة دقمو كجماعة كحق كمسباسب تتأمر عند متمتوال إذا قال سنة مكتلك كبدعة كمن لا يمتلك إمي درقا. ويقول أبو العالية رحمه الله تعالى كما ذكر ذلك من وضاح في السنة إياكم وهذه الأهواء التي تلقي بين الناس العداوة والبغضاء.
አስጠነቅቃቸዋለሁ አደራ ራቁ ተጠንቀቁ ከሰው ስሜት ከቢድዓ ለምን እነዚህ ቢድዓ ነገሮች በሰዎች መካከል ጠላትነትና ጥላቻን የሚያመጡ ናቸው ቢድዓ ጥላቻን ያመጣል ቢድዓ አንድ ሰው ይመጣል ሞኝ ይሰራል ሰዎች እንዲከራከሩ ያደረገው እኮ የከለከለው የሚሰራው ሰው ነው የሚከለክለው ማብረ የሚለው ሱና አይደለም በሐዲስ አልመጣ ሰሃቦች አልሰሩትም ታቢዎች አልሰሩትም አይመጣው ባሰብረው የሚናገረው ሱና ተከተል እያለክ ነው አርግዛ ታምጣ እያለክ ነው ግን ሞኝ አለ ብሎ የሚሰራውስ በሰላም ያለውን ጀማዓን በተነ ይቻል አይቻል የሚጭቅጫቂ በሰው መካከል ያመጣል ከዛ በኋላ አይ እኮንትን ጥቅም ስላለው የሚለው ፍልስፍናው ሲገባ ነው ይፈላሰፍላል በዚያ ቆይ ጀማዓ ሁለት ቦታ ሊሆን ይደርጋል ኢላም ሰበዙ መጥቀስ ይቻላል ቢድዓን መከተል ሰዎችን ጠላትነትና ጥላቻን በሰው መካከል ያመጣል ሱና ነው መስራት ምን ያመጣል ውዴታ ነው ያመጣል ለምን ሁሉም ሰው እኩል ነው መንግስታዊ ሱና ነው ይሰራል አይደለም ይቆጠባል ይሄም ሱና መከተል ያለው ፈዳኢል ነው የመጨረሻውና ሰባተኛው ሱና በመከተልክ የምታገኘው ነገር በረካን ታገኛለህ ኢባዳ ከራሱ በረካ ታገኛለህ ያንተ ስራ መዛቱ አይደለም ሁሌ አንዳንድ ዱቄት ፋብሪካ ካይዘን ያሉ ኳንቲ ሳይሆን ኳሊቲ ይሏል ብዛት ሳይሆን ጥራት ይሏል ኢባዳ ከዚህ ባሰ እስምና ውስጥ የኢባዳ ማብዛት ሳይሆን የኢባዳ ጥራት የሚጠበቀው እንዴ በሐዲስ ተታቆም ለቅሳ ወንጀልን በመስራት ዝሙትን በመሰመት ታወቀው ሴትዮ አንድ ስራ መስራት ጀነት የገባችው አንድ ስራ እኮ ነው ሰራችው ኢኽላስ ስላላት በዛ ምክንያት አላህ ወንጀል ሁሉ ማለት ነው ጀነት አስገባት ወሃ ለውሻ አጣችና ግን ብዙ ሰው የሚታወቀውስ ኢኽላስ ሳይላት ድመትን ብስ አስራ ምግብ ሳሰጣት ወይ ሳለቀ በማሰከፍ ጀሃነም የገባችው አየህ ኳሊቲ የሚባል ነገር አለ ጥራት ይፈልጋል ዒባዳ ላይ እስምና ጥራት ነው ይፈልጋል يقول ابن قدامة المقدسي رحمه الله تعالى في كتاب ذم الوسوسة يقول وفي اتباع السنة بركة موافقة الشرع سنة مكتلك بركة أنت هذه لمن تكلنيا من جلس لقد أمكن وإذا الرب يعلان وديت أنت هذه ورفع الدرجات تلك درجة أنت هذه وراحة القلب كم بيرقاقل والله بدأ مسراسوكو بعافية ورانجي قلبه يرقاقم ارقدنيا نيني لمسا مولي مسراسو يقر مرقاقات يلو لا مولي سمني الله مخالفة الله شرك الله اختلاط الله بزور قروشي بال الله يقر مرقاقات ياقيني جن سنة مكة وراحة يقر مرقاقات ياقيني وكذلك الشيطان يوارد على تذكرني من قال دي مرام يادر قوالا إذا قوايا جماعة سنة النكتل سنة نتبقى النياز بتلاي أهم بتكسنا تشو فدايلوچن بسنة وسلم الناقين ومالتنا أني ما بزاو باش مسترين عفترني الله شو سمتو كم يتقون بسوّش الله درجن الله سبحانه وتعالى وفقون بعدما كتما بالدنيا مسكين مسجد السلام لاي بعد المغرب ليلة السبت 29 جماد الآخر العام 1447 دا سباسبن ሁሉ በጀነት الفردوس የሚሰባሰቡ ሰዎች አላህ Subhanahu Wa Ta'ala ያድርገን የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አውቀን ሰርተንበት ኖረንበት በዛ ላይ ሞት ሰዎች አላህ ያድርገን ኻቲማችንም بكلمة التوحيد بلا إله إلا الله الله ያድርገልን የሰራውን ስራ ሁሉ አላህ ይቀበለን በምንሰራው ስራ ውስጥ ሁሉ ደግሞ ኢኽላስና ሙታባን አላህ ይስጠን ወደ አኺራ ሄዱ ቤተሰቦቻችን ወንድሞቻችን እናቶቻችን እህቶቻችን ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala ቀብራቸው የጀነት ጨፊ አላህ ያድርግላቸው ደረጃቸውን አላህ ከፍ ያድርግላቸው ወንጀላቸውን አላህ ይማርላቸው وكذلك ከኛውስ ደግሞ ሐሳብ ጭንቅ ያለበት ሰው አላህ Subhanahu Wa Ta'ala ሐሳቡንም ጭንቁንም አላህ ያንሳለት ከተራ በረሃቡን አላህ ያንሳለት
የሚለብስ ነገር ካጣ አላህ Subhanahu Wa Ta'ala የሚለብስ ነገር አላህ ይስጠው ስራን ካጣም ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala በረካ ያለው ሐላል የሆነ ስራ አላህ ይስጠው ልጆች ደግሞ ያለው ልጆቻችን አላህ Subhanahu Wa Ta'ala ዲኑን የሚያርጉ በዲን ላይ የሚኖሩ ዒልምን የሚማሩ ቁርአን የሚያፍዙ አላህ Subhanahu Wa Ta'ala ልጆቻችን አላህ ያድርግልን وكذلك ደግሞ ተቸግሮ ታሞ የአልጋ ቁራኛ ሆኖ የተቸገረን ወንድሞች አባቶች እናቶች ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala ሙሉ ዓፊያ አላህ ይስጣቸው ዓፊያ ሙሉ የሆነውን ዓጅለን غير آجل የሆነ ዓፊያ አላህ Subhanahu Wa Ta'ala አላህ ይስጣቸው እኛም የምንሰራበት ሰዎች አላህ ያድርገን هذا بالله التوفيق والله تعالى أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته